Good morning, Dad. Good morning, my son. How's your study going? It's going great. I'm improving a lot. That is fantastic, my son. Best of luck. Thank you, Dad. Mehwish, جلدی کرو، we are getting late. بس آ رہی ہوں۔ یہ مجید کدھر ہیں؟ ابھی تک آئے کیوں نہیں؟ کیا وہ ابھی تک سو رہے ہیں؟ جی نہیں، اس کو تو میں نے افضل سے پہلے اٹھا دیا تھا۔ اچھا، تو پھر ابھی تک آئے کیوں نہیں؟ جی پتہ نہیں، وہ آج کل کسی کی بھی نہیں سنتا۔ اچھا۔ بات کہوں جی؟ کہو۔ بات مجید کی ہے جی۔ وہ آج کل بہت بگڑ چکا ہے۔ سارا دن بلوچی، اپنے کورس کی کتابوں کو ہاتھ تک بھی نہیں لگاتا۔ اچھا۔ اور جب بھی میں ان سے اردو میں بات کرتی ہوں، وہ مجھے بلوچی میں جواب دیتا ہے۔ دیکھو امداد، آپ اچھی طرح سے جانتے ہیں کہ بلوچی کی کوئی اہمیت نہیں ہے۔ اگر وہ اسی طرح کرے گا تو میں نہیں سمجھتی کہ وہ اس مرتبہ وہ سالانہ امتحان پاس کر سکے گا۔ آنے دو اسے آج۔ آج اسے میں ایک ایسی سبق سکھاؤں گا کہ بلوچی کی کتابیں پڑھنا دور کی بات، وہ بلوچی میں بات تک نہیں کرے گا۔ برا نہ ماننا، ایک بات اور بھی، اس کو سب سے بگاڑنے میں بڑا ہاتھ آپ کے ابو کا ہے۔ دیکھو خدارا مہوش، ان کا نام مت لیں، وہ پہلے سے ہی آپ سے خوش نہیں ہیں، خوامخواہ ایک اور مسئلہ پیدا ہوگا۔ کیوں مسئلہ پیدا ہوگا؟ دیکھو امداد، بات مجھ تک تھی تو میں نے برداشت کیا، لیکن بات اب ہمارے بیٹے کی ہے، میں ہرگز خاموش نہیں رہ سکتی۔ دیکھو مہوش، وہ ہمارا بیٹا ہے، لیکن وہ ان کا پوتا بھی تو ہے نا۔ دیکھو امداد، میں کچھ نہیں جانتی، آپ تو سمجھا دیں گے بس۔ مجید، او مجید، تو کجے؟ اشاں ابا جان۔ تو منا اے بگو، تو زانا اسکول ءَ نہ روئے؟ ابا جان۔ او اے چی ئے تئی دست ءَ؟ ابا، اے یک کتابے۔ کتابے؟ او من بھی زاناں کتابے، بلے چی ئے کتابے؟ اے یک مزن نامیں شاعر و قواس استاد عبدالمجید گوادری ءِ۔ اچھا، تو منا اے بگو، تئی اسکول ءَ ترا ہمے کتاب وانینگ بی؟ اناں ابا، بدبہتی ءَ اے کتاب مارا وانینگ نہ بیت۔ گڑا باندا چہ اے کتاب ءَ من تئی دست ءَ مہ گنداں۔ ابا، تو زانے یک زانتکاری ءَ چی گوشتگ؟ آئی ءَ اے گوشتگ کہ وہدے تو وتی زبان ءِ توکا علم دربرئے، گڑا تو بزاں باداماں گوں بے پوست ءَ ورگ ءَ ئے۔ و گندئے کہ تو دری زبان برئے، گڑا بزاں تو باداماں گوں پوست ءَ ورگ ءَ ئے۔ او انسان او شتر ونت۔ تو نی ہمدا رستگ ئے کہ منا سرپد بکن ئے؟ اناں ابا، من ترا سرپد کنگ ءَ نیاں، بلے ابا، راستی و ہمیش انت۔ اناں، تو بکواس مکن، تو منا بگو، تئی وردی کجا؟ ابا، منی وردی جونے ءَ مرچی، او اے پینٹ شرٹ و ٹائی ءِ گورا کنگ منی سمجھا نیتے۔ من چارتا تو لٹ لوٹ ئے۔ ابا، منا اے بگو، من جاگہ زانا اے بلوچی گدوانا؟ اے اکرا مزن مزنیں سائنسدان بیتگاں، اے بو علی سینا، اے جابر بن حیان بیتا، اشاں زانا پینٹ شرٹ و ٹائی گورا بیتگ؟ اناں ابا، اشاں وتی دود و ربیدگ ءِ گد گورا بیتگ۔ او اشاں مزن مزنیں چیز ایجاد کتگ۔ منی جاگہ ءَ زانا اے گدوانا؟ مجید، don't argue with me. Come, have breakfast. اب یہ دیکھو، ہمارے بچوں کو ہمارے ساتھ ناشتہ کرنا بھی ناگوار لگتا ہے۔ مجید، نی اے چی ڈرامہ تو کنگا ئے؟ ابا، ما ڈرامہ کنگا نیاں۔ اے کرسی و ٹیبل ءِ سرا نندگ ورگ ورگ مئے دود و ربیدگا نیستی۔ بلوچاں جالا نشتہ و ورگ وارتا۔ ہمے واسطہ منا جالے نندگ و ورگ ورگ گیشتر دوست بی۔ مجید، تو منا مجبور کنگا ئے کہ من تئی سرا دست چست بکناں۔ او اے بلوچی ءِ جن ءَ وتی سرا چہ کش۔ ابا، من بلوچی ءَ وتی تہا چہ چون بکشاں؟ من بلوچی چکے آں ابا۔ بلوچی منی ہون ءِ تہا ہوار انت۔ بلوچی منی شکم ءَ مان انت۔ بلوچی چہ منی ہون ءَ منی رگانی توکا 24 ساعت دورہ کنگ ءَ انت۔ بیدے بلوچی ءَ منی گوما ساہ زیرگ نہ بیت۔ ابا، من بلوچے آں، من بلوچی ءَ وتارا چہ دور نہ کناں۔ مجید، تو منا مجبور کنگا ئے مرچی کہ من ابا، تو چاہے منا بکش، بلے من بلوچی ءَ وتارا چہ دور نہ کناں۔ من چارتا تو مپتا و ناحقا وترا لٹ وارینے مجید۔ ہاں امداد، ہیریں، تو مرچی چک ءِ سرا چو برانز گپتگے؟ ابا ہیر نئیں، تئی نماسگ مرچاں سک بدتمیزی کنگا ایں، کسی گپاں مان نیاری۔ تو منا اے بگو، مجید جان ءَ چے بدتمیزی کتا؟ مستریں بدتمیزی و اشی ایش انت کہ اے بلوچی ءِ کتاباں وانگ ءَ انت، باندا اشی ایگزام انت، گڑا اودا اے چی شئیراں لکھی؟ منی چو، من زاناں اے تئی جند ءِ گپ نیاں، اے تئی شر چیزے زال ءِ گپاں۔ منی چو، من زاناں تو بلوچے ئے، تو منی چک ئے و من ہوں یک بلوچے آں، بلے اپسوز، تو مرچی وتی پجار ہم شمشتہ۔ منی چو، من ترا ڈن ءِ ملک ءَ اے واسطہ وانگ ءَ راہ نہ کہ تو اود ءَ وتی پجار ءَ پراموش بکن ئے۔ من ترا اود ءَ اے واسطہ راہ داتا، تو رئے اود ءَ یک شریں علمے دربرئے و کائے مئے میتگ ءِ مردماں سرپدی دئے، بلے جان دم تئی سرپدی ءَ تو مئے جند ءِ پجار و مئے دود و ربیدگ ءَ بے ہیال کنگ ءِ سکین ءَ دئیگ ئے۔ بلے منی چو، بلے منی چو، اے واب ءَ وتی دماگ ءَ چہ کش، بلوچی زبان زورانکیں و سامراجی مردماں گار کت نہ کتا۔ تو گوں وتی تو گوں وتی چلی ءِ زال ءَ چے کت کن ئے؟ ابا، بچا منی زال ءَ بچا میار۔ گڑا ما کئے ءَ بچا بیاراں منی چو؟ اے سجیں پنڈلاں تئی شر چیزے زال سازگا انت۔ تو پدا وت گوش ئے منی زال ءَ بچا میار۔ تو وت کمو لج بکن۔ مرچی 15 سال تو چہ لاہور ءَ سانگ کتا آرتا، آئی ءَ یک روچے مروچی یک گپے بلوچی ءَ جتا؟ دیکھو امداد، میں نے آپ کو پہلے بھی کہا تھا کہ آپ کے ابو مجھ سے خوش نہیں ہیں۔ بس اب بہت ہو گیا، میں ایک پل بھی اس گھر میں رہ سکتی۔ چل میرے بیٹے۔ مہوش، مہوش رکو، مہوش۔ ابا تو بھی نا۔ مزنیں پت، من زاناں اے درائیں چیز منی وجہ ءَ چہ بیتگاں۔ اناں منی چو، من ءَ تئی مات ءِ سرا زار نئے، او نہ آئی ءِ اردو ءِ گپانی سرا زار کئے۔ من سرپداں، ہرچ مردماں وتی زبان چہ دری زبان ءَ دوستر بیت۔ منی چو، من زاناں تئی پت ءَ اے وتی اردو ءِ زبان ءِ، اے اردو زبان ءِ لوٹ چہ لاہور ءَ آرتہ۔ منی چو، مئے بلوچی زبان ءِ مزن نامیں شاعر و کواس چنت ملک ءَ آباد بیتگاں، بلے آیاں وتی زبان نہ شمشتگ۔ منی چو، انچو تو بچار، استاد عبدالمجید گوادری ءَ آ داں چنت وہد ءَ مسقط ءَ جاہمنند بوتہ و پدا اودا انگریزی ہم وانینتگے، بلے آئی ءَ بلوچی ارزشت نہ شمشتگ۔ منی چو، انچو تو بچار، من زاناں، تو وت بچار، دانکہ ما وت بلوچی ءَ مہ وانیں و آئی ءِ تہا نبشتہ مہ کنیں، گڑا دری قوم نئیت، مئے زبان ءَ دیمروی نہ داں۔ زبان ءِ دیمروی ءِ ہاترا آئی ءِ تہا دربرگ و آئی ءِ تہا وانگ المی انت۔ دگہ تو پریشان مہ بئے، تئی مات و پت ءِ وشاں کنگ منی چپیں دست ءِ کارے۔ شاباش، تو وتی ورگاں ور، رئیں تئی مات و پت ءَ وشاں کنیں، تئی پیرک کسانیں کلاڈی نئے منی چو۔